كوميونيتي كوليج أسمران خلت عامت بمدب ممحاش مويا زمهرم 72 دقيقة أنستيو زركبوا 135 ممهران ب20 شعتن مسكرن بدبلومة أمريقهم. እቲ ትምህርቲ ባህርያዊ ስነ ፍልጠት ስነ ሕብረተሰብን ትምህርታዊ ምሕደራን ዘጠቃለለ ኮይኑ ተሳተፍቱ ንነዊሕ ዓመታት ኣብ መባእታ ኣብያተ ትምህርቲ ክምህሩ ዝጸንሑ እዮም። ኣብቲ ናይ ምርቓ ስነ ስርዓት ሚኒስትር ትምህርቲ ኣቶ ሰመረ ርእሶም ኣብ ዘስማዕ መደረ ሚኒስትር ትምህርቲ ነቶም ሞያ ናይ ምምሕያሽ ዕድል ከይረኸቡ ዝጸንሑ መምህራን በብእዋኑ ዕድላት ብምፍጣር ናብ ዝሓሸ ደረጃን መብጽሖም ብዕቱብ ዝሰርሓሉ ዘሎ ካብ ዓበይቲ መደባት ምዃኑ ሓቢሮም። ሚኒስትር ሰመረ ኣስዒቦ ኣብዚ ዓለምና ብፍልጠትን ቴክኖሎጂን እትሕንበበሉ ዘላ እዋን መምህራን ማዕርዩ ንምስጓም ትጻዕርታት ቀጻሊ ምዃኑ ጠቒሱ መምህራን ተወዳደርቲ ዜጋታት ኣብ ምህናፅን ምኽስኳስን ዘለዎም ተራ ልዑል ብምዃኑ ሞሳ ዘምሃሮም ሕብረተሰብ ብውፊይ ስራሕ ክሕስዎ ዘለዎ ጽኑዕ እምነት ገሊጹ። رئيس ممهران كوميونيتي كوليج أسمرا ممهر عالم جبر قال بوجنو منستر تمرتي عم ممهران زجبر زلوا وفري عم مسرح ممهر مستمهر نص أو ترى لعل مخان بمحبار مرقات هبستمد دبلو بتعسرحن كم تثبيت زجبروا لهم كينهم كتنحو أزخاخيرهم بقع ممهر مفري مالت هاجر حبرة السب والكسبات ولدن مقصان مالت مخان زحبرة ممهر عالم هاجرنا بتمرتين خط معبل عبكلمة تمرتين مبعتان ما أكلين درجات دلول سرت من صف وسان مخان حبيرهم وكيل تمهارو دما استفدوا لهم عدل زيادة حلفنات سلازسكمهم زصبيهم سرح بتجهات كعيو مخانم قالاتيو كوميونيتي كوليج أسمرا نرابع جزئي بدبلوم زمرق زلو كاب كل انضباطات هاجرنا زمتا 10 جانتات تساتفوا شامبيون كؤس اجري ايرترا تمال 28 مسكرم تزازيمو الله نتناي فصامه قطم سن سرعتن استخداتله غازطኛ ዮናታን يعبيون زدالو ጸብጻብ ሊድያ ተክለ ማርያም ከተقربያ لي كؤس اجري بزبل تيما بعد 3 مسكرم مغارجو زقنططه شامبيون كلابات كؤس اجري ايرترا تمال 28 مسكرم بعوت غانتا قيح بحري تزازيمو بريزيدنت هاجراوي فيدريشن كؤس اجري ايرترا اتو تسفاي غبريسوس اب زقربو ጸብጻብ እቲ ውድድር ካብ ኩለን ዞባታት ሃገርና ዝመጻ 10 ጋንታታት ከም ተሳተፉ ብምብራህ ብሓፈሻ ተስፋን ብሩህ መጻን ዘለዎ መንእስያት ስፖርተኛታት ደሚኦም ዝተራእሉ ቅነ መንባሩ ገሊጾም ኣብ ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራ ሓላፊ ምስራዕ ውድድርን ስነ ስርዓትን አቶ አማኑኤል ማቲዎስ ኔሪ ናብ ዝሃቦ ሓበሬታ ኩለን ጋንታታት ዝናድ ብቕዓትን ስፖርታዊ ጨዋነትን ብምንጽብራቕ ልብታ ዓዘብቲ ከም ዘረስረሳ ጠቂሱ ንዞባ አንሰባ ወኪላ ዝመጸት ጋንታ ኣሳሕል አንጻር ኣዱሊስ ኣብ ዝገጠመትሉ ኣብ ልዕሊ ዳኛን ዘርአየቶ ዘይ ስፖርታዊ ስነ ምግባር ኮኒኖም أبو منبر كوميتي كلب كأس أجري كيح بحري أتو ملأك عواز قدما عبيتن معبالن شامبيون كلبات إيرترا حيال هاجراويت كانتان مونانن كأندح مرت بمخانو زيارة كدفالو أزخاخيرهم تعزبتي أبزها بوريتو توددر كأس أجري هاجرنا زقبأنا بيوتن مكتتال نترخيبو كعبن سحابنتو كعززن كم زخل زقول حمن بارو قليتهم أبتناي مزازم سنة رعات عوتات كنتاتاتن والكسباتن وانجان جنزباو شلماتن كمينستر هنتا أتو أبرها سفان كوميشنر بهلن سبورتن أمباسادر زمالة تخلن زركبوم حلف تتقبلهم نزور الدرس تعوتت له كلب كيه بحري وانجان 300 شحن عفان كاليت زوتات كلب أدوليس 250 شحن عفا سالتيت زوتات كلب دندما 200 شحن عفا تشليمن أبستفالي كوابيتات هاجرنا طلبات زبي أب مملا أبركتو زجبرا فابريكاتات تدبكينن أقدلو تيبا مهلاون يفلت حنت خابزين دما بكتما دباربات تركب فابريكا بلاستيك كخوبيا إذا فابريكا بزيكاتن عداقاتات وشتي هاجر التقرب استفلالي فريات عم مفتر عدلا شغلتون أبركتو بقليل زتمت هيكونن نزبزم الكسر لو تصبصبالو حيلهم برا كقربيو أب كتما دباربات تدبكينا تركب فابريكا بلاستيك كخوب أم مفتر عدلا شغلات ننبرت نايت كبابي أبركتو تقبر كمزلا أكايد سرحة فابريكا ويزرو نوري عثمان قليتا نيري نابزها بتحبريتا ويزرو نوريا اتا فابريكا كلتا ميت سرحة تنجاتات كمزلو عطغيسا بزي كان عبيتي نتا مهارون زي تفل عليا مويا بمقسام أب نتفتاتات وافيرون بسرح كمعبولون نفسهم كخولون تعارتات كم تكايد أبريهام سرحتنياتات فلتاتهم من كلاتهم بمعباي أب تسرح زيادة دمعتيني كخونو كاتسال سلطانان تمكرو ناي ملوات ندباتن كم تسرع دغيسا دما تسلطانا ابوتا سرح بجبري سلازقسمو دما ادمعي مخانو ارديا بعلنا دمهرنا يمزوم دلو سرحتنياتات كمان بدرجه مصنا ميكانيك يلن اتا حد ميكانيك مستوصر ددحري اندخدو زمعبلو ميكانيكات يمدلونا دكنستيو ميكانيكات اللوانا سيرتيفيكيت حيز تمهيري مصنا اتا بجبري ابزن سلط نصر اسي بلصنا انا ميكانيكي لكاسي تعينت صح بوينت لزخني كنتم نحنا بقعت اي مصنت بتمكروا ابز اندار اي وصل دمهرو اتنحنا صراحتنيا يبلص اتا فابريكا بزوانزي استفل عليه علن زلو براميل ناي الكتريك توبوتات شحنتاتن كالن كم تفري بمبراح
بمسرت كاب كوباني حنصات سجن زمصم طلبات ون زينغوتات ناي مقراصن مسترارن نطفتات كم زكايدو انا صيرام እቲ ፕላስቲክ ነፍሪዮ ልሕጂ መብዛሕቱ ካብ ውሽጢ ሃገርና ንጥቀም ዘለና እቲ ንጥቀመሉና ማተርያል እዚ ብሎው ዝበሃል ማተርያል ኮይኑ ኣብ ዝተነፋሐ ነገራት ጥራይ ካብ ውሽጢ ሃገር ስለ ንጥቀም እዚ ብሎው ዝበሃል ማተርያል ተጠቂምና ኢና ንሰርሕ ዘለና ዝበዝሕ ጥረ ነገራት ካብ ውሽጢ ሃገር ከም ዝረኽቦ እንተኾነ ግን ነዊሕ መስራሓት ዝሓልፍን ኣህላኽን ምዃኑ ዝሓበረት ወይዘሮ ኑርያ ፍርያት ፋብሪካ ብቕዓቱ ምስ ተረጋገፀ ናብ መላእ ሃገር ከም ዝባፅሕ ብምጥቃስ ምህርቲ ብምዕባይ ጠለባት ውሽጢ ሃገር ንምዕባይ ቀጻሊ ጻዕርታት ይካየድ ከም ዘሎ ኣብሪሃ መጀመርታና እዚ ወረቐት ቆሊጥና ብድሕሪኡ እቲ ቆሪፅና ሓፂብና ሪፕሮሰስ ብኤፌነርቲ ኣፍታ ሪፕሮሰስ ሰሪሕና ኢና ናብዚ ጀሪካታት ከም ዝቐርብ ንገብሮ እቲ ናይ ደገ ማተርያል ክመጽእ ከሎ ግን ብቐጥታ ኣብ ማሽን ይላቱ ናይ ውሽጢ ሃገር ሃልክለዎ ኣብታ ፋብሪካ ምስርሖም ድርብ ረብሓ ከም ዝረኽብሉ ዝገለጹ ሰራሕተኛታት ብጊዲኦም በቲ ሓደ ሰሪሖም መነባብሮኦም ይኣልዩን የመሓይሹን በቲ ካልእ ድማ ቀጻሊ ስልጠናታት ብምቕሳሞም ደረጃኦም የዕብዩን ምስ ዘመናዊ ኣገባብ ኣሰራርሓ ይስጉሙን ከም ዘለዉ ገሊፆም ፋብሪካ ፕላስቲክ ኮኸብ መስርሕ ህንፀቱ ኣብ 1995 ዝተጀመረ ኮይኑ ኣብ መፋርቕ 2000 ዓመተ ምህረት ፍርያቱ ናብ ዕዳጋ ከም ዘቕረበ ይፍለጥ ኣብ ሪችሞንድ ሕብራት መንግስታት ኣሜሪካ ክካየድ ኣብ ዝቐነየ ቻምፒዮን ቅድድም ብሽክለታ ዓለም ሃገራዊት ጋንታ ቅድድም ብሽክለታ ኤርትራ ቅድሚ ሓደ ዓመት ብመርሃዊ ቅዱስ ሒዛቶ ዝነበረት ውፅኢት መበል 11 ደረጃ ብምሓዝ ደጊማ ኣማሒሻቶላ ኣብዚ ውድድር ዝተሳተፉ ኤርትራውያን ተቐዳደምትን ደገፍትን ድማ ልዑል ኣድናቆት ረኺቦም ነዚ ብዝምልከት ዝተዳለወ ፀብጻብ ሄኖክ ሚካኤል ካብ 19 ክሳብ 27 መስከረም ኣብ ሪችሞንድ ሕብራት መንግስታት ኣሜሪካ ዝተኻየደ ሃገራዊ ውድድር ቅድድም ብሽክለታ ኤርትራውያን ተቐዳደምትን ደገፍትን ብማዕከናት ዜናን ተንተንቲ ስፖርትን ልዑል ኣድናቆት ረኺቦም ኣብዚ ንሰሙን መመላእታ ዝተኻየደን 44 ሃገራት ዝተሳተፈውን ውድድር ካብ ኣፍሪቃ ኤርትራን ደቡብ ኣፍሪቃን ጥራይ ከም ተሳተፋ ኤርትራውያን ተቐዳደምቲ ድማ ጎባልል ኣፍሪቃ ጥራይ ዘይኮኑ ኣብ ሃገራዊ ውድድራት እውን ሓድሽ ታሪክ ዝጽሕፉ ምዃኖም ዘነጽር ብቕዓት ከም ዘርኣዩ ተንተንቲ ስፖርት ገሊፆም ኤርትራውያን ተቐዳደምቲ ጥራይ ዘይኮኑ ኤርትራውያን ደገፍቲ እውን ነቲ ውድድር ግርማን ርስትን እዮም ወሲኾምሉ ዝበሉ እቶም ጽሑፋቶም ኣብ ዓበይቲ ጋዜጣታትን መርበባት ሓበሬታን ዝዘርግሑ ተንተንቲ ከምዚ ዝበለ ውዕውዕ ደገፍ ኣብ ታሪክ ናይቲ ውድድር ብርቂ ከም ዝኾነ ኣረዲኦም ኣብዚ ናይ ሎም ዓመት ኣህጉራዊ ውድድር ቅድድም ብሽክለታ ካብ ሃገራት ኤውሮጳ ፖላንድ ስጳኛ ዓባይ ብሪጣንያ ኢጣልያ ቤልጂየም ሆላንድ ፈረንሳ ጀርመን ኖርዌይ ፖርቱጋል ሪፐብሊክ ቼክ ስሎቬንያ ስዊዘርላንድ ዩክሬን ሩሲያ ዴንማርክ ኦስትሪያ ቤላሩስ ሊትዌንያ ኤስቶኒያ ክሮኤሽያ አየርላንድ ላቲቪያ ግሪክ ስሎቫኪያ ሰርቢያ ሮማንያ ሉክሰምበርግን ካብ ሃገራት ደቡብ ኣፍሪቃ ኮሎምቢያ ኣርጀንቲና ካብ ሃገራት ደቡብ ኣሜሪካ ኮሎምቢያ ኣርጀንቲና ብራዚል ኤኳዶር ቺሌ ኮስታሪካን ጓቲማላን ካብ ሃገራት ኤስያ ጃፓን ካዛኪስታንን ኮርያን ከምኡውን ኣውስትራልያን ኒውዚላንድን ሕብራት መንግስታት ኣሜሪካን ካናዳን ተሳቲፈን ነይረን ኣብዚ ብደረጃ ዓለም ልዑል ግምት ዝወሃበ ውድድር ኤርትራውያን ተቐዳደምቲ መርሃዊ ቅዱስ ኣብ ናይ ትሕቲ 23 ዓመት ናይ ውልቂ ናይ ግዜ ውድድር መበል 11 ኣብ ናይ ዓበይቲ ናይ ግዜ ናይ ውልቂ ውድድር ድማ ተቐዳዳማይ ምኽሰብ ደበሳይ መበል 49 ተርታ መሓዞም ይፍለጥ